صبر ما في وصول ايش هذا شويه صبر يا ما في كلام ما في كلام انت ما في تشكيل انت يلا انا اللي جاي نفر يجي ايش فكر انت ايش فكر انا ما بصبر ايش هذا كيف هو هذا امال كيف يمسكنا هنا كيف خليه انا ما في مرة لسه ما في خوف منك انت لسه واجد باقي لسه واجد باقي والله انا انت مش سفر انت في واجد مشكلة خلي اسكت سفر اذا في موت اسكت والله انا اتصال كفيل انت روح من هنا مرة انا اتصال كفيل هسه الحين ما في كويس انت ايش فكر انت رجل انا هرمه انا بقول كله هرمه ما في ما في هنا كل رجال يا اخي اول ليش بدنا نمسك هنا الاول ليه؟ ما في خوف مين اول লম্বা নামাজের মধ্যে বলি ইহদিনাস সিরাতাল মুস্তাকিম, এটা কিন্তু অনেক দামি দোয়া, অনেকে দোয়া খুঁজে পায় না। এটা সবচাইতে দামি দোয়া, এত দামি দোয়া যেটাকে প্রত্যেক নামাজে পড়াটাকে আল্লাহ ওয়াজিব করে দিয়েছে।